بلوچستان کہ ذکر مردم کنتے یا گپ جنتے، گڑا بازیں چیز ذہنا کایاں، بلوچستان سینری ذہنا کئے، بلوچستان سیاست ذہنا کئے، بلوچستان جاور ذہنا کایاں۔ بلوچ بلاہیں مال و مڈی ءِ واہند ایں، بلے بے وس ایں۔ بلوچستان ءِ سیاستدان پمشکا گیش مہلوک ءِ کارانی سرا توجہ نہ دیاں، آیانی توجہ کرپشن ءِ سرا ایں۔ اے ہبر چکا راست ایں؟ یا نمائندہ گوشی، من 20 کروڑ، 30 کروڑ، 40 کروڑ کلدار دیں، ووٹا کائیں، گڑا کرپشن نہ کن، چون کن؟ بلوچستان ءَ پرچا بیوروکریسی ءَ را شما، مطلب سیاستدان آئی ءَ را وتی نوجواناں اے نیمگا راغب کنگ ءِ واستہ گامگیج نہ زورے؟ بلوچستان بے روزگاری ایں، بلوچستان ءَ بدامنی ایں، اے درسیں بیماری بلوچستان ءَ را لگتگاں۔ بلوچ مہلوک ءِ ہمراہی ءَ سیاستدانانی جند ہم نادست رسیں مرچاں، اے گپ راست ایں؟ بلے مئے کرا بدنصیبی ایش ایں کہ اچے نمائندہ کہتے ہیں کہ آئی ءَ ہما علاقہ نہ ایتگاں، ہمے ایم این اے، ایم پی اے جوڑ بوتگ۔ تو لوٹ ئے کہ گونڈو اسکول ءَ برو، منی چک برواں، آ پتارا اے گنجائش نہیں کہ اسکول ءَ را داتے بکن۔ پادارا چمپل نیست۔ فیصل آباد و فلان جاگہ موٹروے جوڑ بی، بلے کوئٹہ کراچی موٹروے جوڑ نہ بی۔ کڈان مردم ہمے روڈ ءِ برکتا 50 منٹا، 40 منٹا سے تربتا کاہاں۔ زی آئی ءَ 3 گھنٹہ زرتا۔ زبان ءِ واسطہ ہر چیز کہ مئے دست دگہ زہمے جت نہ کناں، مرچی ما اگاں اے منصب ءِ سرا ہاں تو کجا نہ کجا گونڈ گونڈیں پائدہ مئے شاعر چما چے لبزانکی مردم بزورا۔ جیہند ءِ بچ ءِ دادیں ارزانی ءَ نہ رو۔ واہ۔ چمانی اچیں وابے بے مانی ءَ نہ رو۔